أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك आइन को लंबा नहीं करेंगे. ألم تر كيف فعل ربك ربك ये रॉ को पूर करेंगे. रब्बुक बिअस्हाबिल फील بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل بحجارة ये हा और हा में फर्क होगा. हा بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل को लंबा नहीं करेंगे. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. थोड़ा सा यहाँ पर गुन्ना करेंगे. فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم.